اسلام عليڪم دوستو توهان پنهنجي سنڌ ڏسو پيا ۽ پنهنجي سنڌ ۾ ڀليڪار توهان سڀني سڄڻن ساٿين کي چونداسين نظم عرض آهي استاد خالد مجاهد چانڊيو جو پيش ڪنداسين توهان دوستن کي يقينن توهان کي پسند ايندو پنهنجي ڪمينٽ ڏجو پنهنجي راء ڏجو نظم ڪيئن لڳو توهان کي پنهنجو هڪڙو مشاعرو ننڍڙو ادبي مشاعرو هوندو ان ۾ اسان مختلف نظم ۽ غزل توهان کي پيش ڪنداسين اسان جو نظم عرض آهي ته وفائن جي بنجر بدن تي سدائين رڳو پٿرن جي بارش رهي آ. وفائن جي بنجر بدن تي سدائين رڳو پٿرن جي بارش رهي آ. اها ئي اوهان جي نوازش رهي آ. اها ئي اوهان جي نوازش رهي آ. زمانو ته زخمن کي گلزار چئي ٿو. اها ئي ستمگر جي سازش رهي آ. اها ئي اوهان جي نوازش رهي آ. اها ئي اوهان جي نوازش رهي آ. نه بادل ترسيا نه ڪي ڦول برسيا. نه بادل ترسيا نه ڪي ڦول برسيا گهٽائون هميشه گريزان رهن ٿيون اسان جي بدن جي زخم کي ڇهي ويون هوائون هميشه پريشان رهن ٿيون اسان جو مقدر اها ٿر جي واري. اسان جو مقدر اها ٿر جي واري جا هر پل اڃاري جا هر پل ڏکياري وڏي آس مان جا اڏامي رهي آ ۽ خامي رهي آ وڪامي رهي آ ۽ اسان جو مقدر ڪنهن جوڳيء جي بگري جا بگري به اڀڙي جنهن مان پيار جي پنج ڪڻي ڇڻي وئي هوا تيز آئي کڻي وئي اسان جي نصيبن جا ٽوپا ئي اڊڙيل اسان جي ته پيرن ۾ زنجير وچڙيل خزائن جا موسم جا نگريء سان ناتا صدين کان ائين ئي سلاڙيا اچن پيا اسان ڏانهن ته قاتل ولاڙيا اچن پيا اسان ڏانهن ته قاتل ولاڙيا اچن پيا. انقلابي پوائنٽ ٽچ ڪري پيو چو ٿو اها سنڌ ساڳي اهو سور ساڳي اهو دست قاتل ۽ منصور ساڳي. اها سنڌ ساڳي، اهو سور ساڳي، اهو دست قاتل ۽ منصور ساڳي، اهو انڌ ساڳي، اهو ڦنڌ ساڳي، اڙي او زمانا اسان سان اهو انڌ ساڳي. جڏهن ڪنهن به ڌرتي مٿي دانهن ڪئي آ، اسان ته مٿي کان مٿي ٻانهن ڪئي آ. عشاقن جي محفل مان ان پل اٿياسين، اسان طوق زنجير پائي به رقصان رهياسين. عشاقن جي محفل مان ان پل اٿياسين، اسان طوق زنجير پائي به رقصان رهياسين، حسن جي هڳائن نه روڪيو اسان کي، انهن جي ادائن نه روڪيو اسان کي، ڪڍيو بي وفا جو بدن ڀانڪرن مان، ڪنهن ڪومل جي ٻانهن نه روڪيو اسان کي، لڙياسين ته لشڪر سان لڙندا رهياسين، مئاسين ته پنهنجي مٽي سان ملياسين، نه ڏيهان ڏلياسين نه راڄان رلياسين. نه ڏيهان ڏلياسين نه راڄان رلياسين، جڏهن به لهو ۾ لال ٿي ويو بدن آ. جڏهن به لهو ۾ لال ٿي ويو بدن آ، اسان خون پنهنجي جو پاتو ڪفن آ. اسان کان پڇين ٿو اڙي او زمانا. اسان کان پڇين ٿو اڙي او زمانا، اسان جي رياضت، اسان جي محبت، اسان جي عبادت، اسان جي شناخت ته ٻڌ. جي ٻڌي تون سگهين ٿو. سڄي سنڌ سجدي جي لائق رهي آ. وڃي پنهنجي فتويٰ فروشن کي چئجو، چرن چنڊ کي اڄ چمي ڏئي ڇڏي آ، چرن چنڊ کي اڄ چمي ڏئي ڇڏي آ.